ቻናላችንን ላይክ ሼር ኮሜንት ያርጋችሁ ከሐሙድ ቲቪ ጋር ቤተሰብ ይሁኑ الله لا يغفر أن يشرك به المرن بني الشرك سو عفوا للوم ويغفر ما دون ذلك لمن يشاء كشرك من سيال النقر بس لا لو سوى الله يكر للجلال كسوحك وجه هنا بسنا بباري ومكاكر يعلم قدامي كشرك وجه لتوي جلال الله ومن يشرك بالله فقد افترى إثما عظيما بالله يشرك سو تلك أطفها لله الله سبحانه وتعالى هي آخرة قدين للآخرة قدين جنة بسولا حرام لك لمن لياسب تسفى لهذا عايش من الله الله إنن عيسى بن مريم الله نو عند سوستنيا نو يا الله لجنو بلو مياشاركو سوچن مچرشاچو سنغرا لقد كفر الذين قالوا ان الله هو المسيح ابن مريم برقد كفران كدين وتوان نزا عيسى يا الله لجنو لقد كفر الذين قالوا إن الله ثالث ثلاثة لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم عند توستنيا يالوتن السورة وأملاك يالوتن كفرها لله الله مسيح من دنيا لولا الله وقال المسيح مسيح عيسى كدمو نسونو كونجلو نسونو منم نجر سم يتيقبت نجر اللوم لمن بلواتشوان يا بني إسرائيل اعبدوا الله ربي وربكم هنن كتفتات فنتونا ينينن ينانت أملاكن يونن جيتان أملكو من يشرك بالله ألفوا بالله يا شرك سو فقد حرم الله عليه الجنة الله جنة بالسلاي حرم درجوان ومأواه النار من ورياه جهنم وما للظالمين من أنصار ظالمنا شرك لا يتساتف سو تلك الظلم بلومانت بالله ما شاركنا إن الشرك لظلم عظيم تلك بدل بلومانت شركنا سلازي الله سبحانه وتعالى أسمرون ينكرن مالس كتلالا كونجلو جمجمرات النكونجل هنا لزينو رسول عليه الصلاة والسلام سوچ attention እንዲያደርጉ ሐሳባቸውን መልሶ እንዲያነጧቸው ألا أنبئكم ልንገራችሁ ከወንጀሎች ሁሉ የከፋ ከባድ ወንጀልን قلنا بلى يا رسول الله أو استنقروا صحابوت حذيفة بن اليمان الدبلوت كان الناس يسألون النبي صلى الله عليه وسلم عن الخير وكنت أسأله عن الشر مخافة أن أقع فيه أمي نقر يحساس سبات شوال ناس وجه ملكام نقر النبي ستيقاتشو እኔ ሸሩን ነው በጠይቃቸው ዛ ሸር ክፉ ነገር ውስጥ እንዳልወድቅ ለመጠንቀቅ ብዬ ይላል የጉዳይ ሲሰሙ ጆሮአቸውን ሰጡ አደምጧቸው ንገሩን ምንድነው እስቲ ከወንጀሎች ሁሉ ከባድ የከፋ ወንጀል አቴንሽናቸውን ካገኙ በኋላ ምን አሏቸው አልሽራኩ ቢላህ መጀመሪያ ትልቁ ነገር በአላህ ማሻረክ ማለት ምን ማለት ነው لا الله بيتشام يجبان وصف باهري لليلا مستت لا الله بيتشام يجبان درقيتن لليلا ما استقات ميانور مانو الله ميقن مانو الله مشهد مانو الله مكلكل مانو الله مكجل مانو الله
متفرى مانو الله مسجر اللت مانو الله من مالو بمانو فالله سنادا من تيك مان الله ችግራችን ጊዜ የሚደርስልን ማን አላህ إذن شرك ማለት الله سبحانه وتعالى በነገረን ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም መንገድ ባደረጉልን አላህን ማምለክን ትተን በሌላ መንገድ አላህ سبحانه وتعالى ማምለክ ወይ ለአላህ የተገባን ለሌላ አካል ማድረግ ብዙ ስፋት አለው ብዙ መገለጫዎች አሉት ሙስሊም ሙእሚን ተውሂድ ያለው ሰው አንና ያመልክም ማንን ነው የሚያመልከው የቀኑ ጌታን አላህን ነው የሚያመልከው ድንጋይ አያመልክም ፀሐይ ጨረቃን አያመልክም ወንዝን አያመልክም ዛፍን አያመልክም አንድ አላህ Subhanahu Wa Ta'ala ብቻ ነው የሚያመልከው አንዳንድ ሙስሊም አቂዳው በትክክል ካለ መገንዘቡ የተነሳ ሲደበላለቀበት እናያለን ምሳሌ በአሁን ሰዓት በየቦታው በከተማው ስለ ኢሬቻ በዓል ብዙ ነገር እናያለን ብዙ ግርግር እንሰማለን እናያለን ሙስሊም አላህ Subhanahu Wa Ta'ala ሌሊት ወነሃር ነው የሚያመሰግነው በቀን 17 ጊዜ በዋጅብነት አልহামዱሊላህ ረብል ዓለሚን ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ያመሰግናል ይህ አቂዳ ያለው ተውሂድ ያለው ሰው የሚተገብር ጉዳይ አይደለም ሽርክ ነው ሽርክ ደግሞ ከባድ ወንጀል ነው አንዳንድ ቦታ ከባህል ጋር የተደበላለቁ ሽርኮች በሁሉም ማህበረሰቦች ውስጥ አሉ ኢሬቻም ከእንደዛ አይነቶች ውስጥ አንዱ ነው ብዙ ታሪካዊ አመጣጡን የሚያውቁ ሰዎች በግልጽ የሚያስቀምጡት ኖራን የጉዳዩ ባለቤቶችን የሚሉ ሰዎች የኛ የዋቀፈታ እምነት ተከታዮች ሃይማኖታዊ መገለጫ ነው ይላሉ እኛ ግን ሙስሊሞች ነን ዲናችን አቂዳ ነው ተውሂድ ነው እስላም ነው ላ ኢላሃ ኢላላህ ነው ከእንደዚህ አይነት ኮንፊውዥን ግራ መጋባት ምንድነው በምንድነው አቂዳ ሰሒሃ ንጹህ የሆነ አቂዳ ከቁርአን ከሐዲስ የተወሰደ አቂዳ ማወቅ እሱን መኖር እሱን መተግበር ይሉን ታሊዝ አይገባም ሰሞኑን በሁሉ ሃይማኖቶች ውስጥ የሽርክ አይነቶችን የምታየው لكن أنت مسلم تعبد الله وحده لا شريك له متفكر مؤمن مسلم الله النوم ليلا وكاد قنم يفكرك الله كم يملكه النوم ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله ومن الله سبحانه وتعالى أنهم يودوا نزارقون يملكوا أجون يودوا أجار إذن أحبتي في الله عقيدة قدها إلهي دردر من مدامون مداهنة من مساسل مكهابات أكثرا كبادنو شرك لا يموت سو الله يمرو كالله وجي لينا إيامن لك يونك الله بيتشا يتقبات النقرن بعد بوني أقاطع منكم لدينا كان يعني الرجل دوني الله يمرو سكال توبته درس مالتنا لزين الله سبحانه وتعالى ولو أشركوا نبياتوችን ዝርዝር ይነግረንና ሱረቱ الانعام ላይ እነዚህ በክብር የተገለጹ ነብያቶች ኢብራሂም وتلك حجتنا اتيناها ابراهيم على قومه نرفع درجات من نشاء ان
خسر الدنيا الخسران المبين. شرك مشرك دنيا آخرة يكسر إلى الله سبحانه وتعالى. خسر الدنيا والآخرة ذلك هو الخسران المبين. نبياتنا ندقوا تخصيص هذا القولية والله من على يا محمد يتكبرك سيد ولد آدمنا يا الله وداتنا النبي عليه الصلاة والسلام لو كنت متخذا خليلا لاتخذت أبا بكر خليلا ولكن خليلي الرحمن. خليل الله نبي عليه الصلاة والسلام الله من على يا محمد لئن أشركت لا يحبطن عملك ولا تكونن من الخاسرين. بالله شر كبون صراحة بمولو أفرد منهم يبناو لا يحبطن عمله الناس ولا تكونن من الخاسرين كخسار وجنتونا الليلة. إذا أحبتي في الله إني لي نيابة عمد ولدت بصحيح حديث بما الشام ملكو يتنققوا له ولت بآلاتنا تشالله من نام دناتشو عيد الأضحى وعيد الفطر. خلاص انتهى من هذا الكلام من هذا فن الله أدرتون أقرلوا لنا الزوج شالله نقر نص صريح قرطو سقيم راسي النوم كالزوج شالله نقر. إذن أيها الأحبة إن التنكرش أولا نلتشو سوى جساسات الشركة على وقتها الشرك بي سفروا تنقلها بزي زمن بطام كم التاسبوت بلاي بستوان عنقاي دقمت المسروا سحر المسروا شعوة ذالا يتساتفوا بي سفروا بي سرتشاو يسنتون يوت يام مسكاك كوليرن اللي عندك مسلمون تنانتو من يسوي عاقبت يالو ገንዘባቸውን ያፈሰሱ ያሉ በጣም ብዙ ሰዎች አሉ። ከህዝብ ከቀናት ከምቀኝነት ተነስቶ ብዙ ወንድም እህቶቻቸው ላይ ክፉ ተግባራትን እየፈጸሙ ያሉ ሰጋቶች አሉ፣ ሙስሊሞች አሉ። ይህ ሽርክ ኩፍር አይደል እንዴ? من أتى عرافا أو كاهنا ثم صدقه فقد كفر بما أنزل على محمد. الطاي بيت دقاني بيت ساحر بيت النيدنا يقول ونتبلو يتقبل سو بمحمد لا يقول لدو نقر كفر على الرسول عليه الصلاة والسلام. توحيد وسلامة الصدر ميستو نزعم ياوتو بسلام التنور ميادر اتصالك بالله عز وجل. قال تعالى الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون. بارك الله لي ولكم في القرآن العظيم ونفعنا بما فيه من الآيات والذكر الحكيم. أقول قولي هذا وأستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم والبر الكريم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. أصلي وأسلم على أشرف الأنبياء المرسلين نبينا محمد وعلى آله وصحبه. أما بعد أحبتي في الله شرك قداي الجيب بتام كفار كمون يتنسان النبي عليه الصلاة والسلام ከህዝቦቻቸው ጋር የተጋጩት ልዩነት የፈጠሩት ህይወታቸውን በሙሉ ለአደጋ ያጋለጡት ምንም የተለየ ያደረጉት ነገር ኖሮ አይደለም። ሊገሏቸው ከሀገር ሊያባሯቸው ሊያስሯቸው ያንን ለቅድ ሲያወጡ ምክንያታቸው
አማልክቶቻችን አትንካ እንዴት አንድ አምላክን ብቻ አምልኩ ትለናለህ أجعل الآلهة إلها واحدا إن هذا لشيء عجاب እኛ በጋ ሌላ ክረምት ሌላ የብስ ላይ ስንሆን ሌላ ውሃ ላይ ስንሳፈር ሌላ እንዴት አድርገህ አንድ አምላክ አምልኩ ትለናለህ ይሄ ነው ረብሻቸው ይሄ ነው ልዩነታቸው ሁሉ ነብያቶች እያንዳንዱ ነብይ ሁሉም ነብይ አንድ የሚያደርግ የሚያመሳስል ነገር በኖር ምንድነው ወደ አንድ አላህ Subhanahu Wa Ta'ala ወደ ተውሂድ መጥራትና ከሽርክ ማስጠንቀቅ ነው ولقد بعثنا في كل امه رسولا ان يعبدوا الله ያንዱ ክንፍ ነው አላህን በብቸኝነት አምልኩ ሌላኛው واجتنبوا الطاغوت كل ما يعبد من دون الله كالله ውጪ የሚመለክ በሙሉ ጣዖት ራቁ ይሄ ነው የአላህ Subhanahu Wa Ta'ala ሁለቱ አብሮ ሊሄድ አይችልም فمن يكفر بالطاغوت ويؤمن بالله አንዱ ገብቶ አንዱ መውጣት አለበት በጣዖት የከፈረ ሰው በቦታው ተውሂድ ነው የሚገባው ያ የገባ እንደሆነ ተውሂድ ይወጣል አብሮ ሊኖሩ አይችልም ሽርክና ተውሂድ በአንድ ልብ ውስጥ አብሮ እንኳን በአንድ ቤት በአንድ ልብ ውስጥ አብሮ ሊኖሩ አይችልም አንድ የተነግሮ የሚያበቃ አይደለም እንዴት እንደሚገባበት አናውቅም በተለይ ደግሞ ትንሽ ሽርኮች አሉ አሉ ረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምንም እንኳን ጀሃነም ውስጥ እንደ ከባዱ ሽርክ እንደ ትልቁ ሽርክ የማያዘወትሩ ቢሆኑ ግን ረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከባድ ከመሆናቸው የተነሳ አስጠንቅቀዋል ልክ እንደ ጠጠር ጉንዳን በጥቁር ቋጥኝ በጥቁር ጨለማው የቱ ከመኑ ይታያል እንደዛ ነው ወደ እናንተ ቀስ ያለ የሚገባው ሰሃቦች በጣም ፈሩ ደነገጡ ያ ረሱላህ መላው ምንድነው ከዛ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም እንዲህ በሏል اللهم اني اعوذ بك ان اشرك بك شيئا اعلمه واستغفرك لما لا ጧትና ማታ ቺነስካር አትርሱ ሁሌ በሏታ አምላኬ ወይ እያወቅኩ ባንተ ከማሻረክ እመጀናለሁ ባንተ ተጠበቃለሁ ሳላክ ላንተ የተገባ ለሌላ አካል አርግ እንደሆነ ደግሞ ማረኝ اللهم إنا نعوذ بك من أن نشرك بك شيئا نعلمه ونستغفرك لما لا نعلم إن دعاء ما زدتر يستفلقان رسول عليه الصلاة والسلام إنه صحابه تاتشون يستمرون ألا صلوا وسلموا على من أمركم الله بالصلاة والسلام عليه فقال إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وارض اللهم عن أصحاب نبيك محمد وعنا معهم بعفوك وكرمك يا أكرم الأكرمين اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم إنا نعوذ بك من أن نشرك بك شيئا نعلمه ونستغفرك لما لا نعلمه اللهم احينا مسلمين وتوفنا مسلمين غير خزائها ولا مفتونين اللهم إنا نسألك العفو والعافية في الدنيا والآخرة اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه برحمتك يا أرحم الراحمين اللهم انصر إخواننا المستضعفين في مشارق الأرض ومغاربها اللهم انصر إخواننا في السودان اللهم اجمع كلمتهم اللهم اجمع كلمتهم يا قوي يا متين اللهم انصر إخواننا في فلسطين اللهم انصر إخواننا في غزة اللهم يا رب ارحمهم اللهم ارحمهم اللهم ارحمهم اللهم أنزل عليهم رحمتك اللهم يا رب أطعم جائعهم يا الله يا الله اللهم عليك بالصهاينة الغاشمين اللهم عليك بهم فإنهم لا يعجزونك اللهم خذهم أخذ عزيز مقتدر اللهم شتت شملهم اللهم فرق جمعهم اللهم عليك بهم يا قوي يا متين يا جبار يا قهار يا إله الأولين والآخرين ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين